جی ناظرین، ہݨ ساݙے نال موجود ہن جمیل احمد خان صاحب، آپ نمبردار وی ہن، زمیندار وی ہن۔ اساں اڄ مغادیم محسن آباد دی خدمات دے حوالے نال ہک سوال کریسوں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سئیں، مغادیم محسن آباد دی لیاقت پور کیتے کیا کیا خدمات ہن، ساکوں ݙساؤ سئیں۔ مخادم محسن آباد دا سئیں جتنا ݙسوں اتنا کم ہے، ایندے وچ کوئی شک ہے نہیں۔ اے تاں مخالف وی تعریف کریسن، ایں ڳالھ دی مخالف وی تعریف کریسن جو مخادم محسن آباد دے جتنا ٻیٹ دے وچ دریا دے اتے بجلیاں چلدیاں پئین، اے مخادم محسن آباد دی طرف توں چلدیاں پئین۔ وݙے مخدوم صاحب، مخدوم سید احمد عالم انور سئیں۔ بجلیاں ہن یا ساݙے کنے ہݨ پچھوں 5 سال کاظمی صاحب ریہے یا قطب کریجہ ریہے، انہیں دا کوئی ایہو جیہاں کم کائنی جو ساݙے پاسے انہیں کوئی بجلی یا کوئی سڑک ݙتی ہوونے۔ دریا دے اساں کوں چار ضلعے ٹچ پئے کریندن، ضلع راجن پور، ضلع مظفر گڑھ، ضلع بہاول پور۔ اساݙا ضلع رحیم یار خان آخری اوندا موضع چکر نور والا ہے۔ او دریا دے پار وی کجھ امدے، کجھ اروار وی ہے۔ تے بجلیاں چلدیاں پئین۔ اے مخادم محسن آباد دی ہے۔ اساݙا خود بوائز گرلز سکول ہے، ساݙا اپ گریڈ کروایا نے 13 وچ۔ جنہاں مخدوم صاحب بݨے ہن ایم پی اے، مسعود عالم سئیں، پہلے مڈل مخدوم صاحب ݙتا ہا گرلز، او مخدوم صاحب وݙے ݙتا ہا۔ ول انہیں ہݨ اپ گریڈ کروائے، او ساݙا ہائی تھی ڳئے۔ الحمدللہ چلدا پئے، کافی تعداد ہے، تقریباً 1000 توں اتے اتے بچیں دی تعداد ہے۔ تے اے ولا ہݨ اتھاں ٹیکنیکل کالج ہے، بوائز کالج ہن یا گرلز کالج ہن، اے مخادم محسن آباد اپݨے رقبے وچ ݙتے نے، باغ کٹوا تے ݙتے نے۔ او مثال تساݙے سامݨے ایندے وچ میں اے تعریف کراں جتنا او کم ہے، جو بھی ݙیکھ سڳدو تساں آپ، جو بھی انہیں اپݨے باغ کٹوائن، حالی وچ امبیں دے ٻوٹے کھڑے ہن، نال باغ ہن۔ تے اے انہیں اربیں روپے the property اپݨی ݙتی ہے، انہیں وقف کر ݙتی ہے، جو بھی چلو بھی میرے علاقے والے۔ یا پل ہے، اتھاں ٻیڑی ہوندی ہے، 5-5 گھنٹے انتظار کریندے ہاسے جو بھی کوئی پاروں آوسے تاں ٻیڑیاں ݙیسن تے ایݙو والا بندے ویسن۔ الحمدللہ اے پل بݨ ڳئی ہے۔ سی پیک ہے، پورے سی پیک دے وچ اے انہیں ݙو پلاں بݨائے۔ مثال ہے، پورے سی پیک ہے۔ صرف ایہا شہباز پور والے ݙو پلاں ہن، جیندے وچ اے مثال قائم ہے، پورے اتھوں جتھوں چلدی پئی سی پیک تے جتھاں ختم تھیندی پئی، کتھائیں ہی کائنی ݙو پلاں بغیر ہک ہک دے، اتھاں ݙو پلاں ہن۔ اے مخادم بݨ ڳئی ہے اتھاں۔ اساں انہیں کوں، مخدوم صاحب آئے تے انہیں آکھیا بھی اے واقعی ہک بݨی ہے تے اے ݙو ہووݨیاں چاہیدن۔ اڄ توں 50 سال پتہ نہیں کیا آبادی ہوسے۔ او بݨ ڳئی۔ اساں فوجیاں کوں آکھیا، اساں آکھیا مخدوم صاحب ایویں ݙسیا، انہیں آکھیا سئیں ہݨ اے بݨ ڳئی ہے۔ ول انہیں فوجیاں کوں ایہو کیتے نے، انہیں آکھیا سئیں تساݙا مخدوم صاحب نہیں ٻیٹھا، اے ہݨ کٹیندے پئے سے، وݙیاں مشیناں آیاں، او کٹیاں نے تے بڑیاں نے۔ او سامݨے ہک ہک چیزاں میں ݙسیندا پیاں جیڑھیاں سامݨے کھڑیاں موجود ہن۔ یا کارپیٹ روڈ ہن تاں اے مخادم محسن آباد دی ایہا ملی ہے۔ تے اڳی تے تساں خود وی ݙیکھ سڳدو۔ بالکل۔ تہاݙا ایں الیکشن دے وچ آپ دے علاقے دے لوکیں کوں کیا پیغام ہے؟ اساݙا ایہو پیغام ہے جو اساݙا اے ہک ٻاہر والا ہے، 97 دے وچ احمد محمود صاحب بݨے ہن۔ اتھاں انہیں دا کوئی ایہو جیہا تاریخی کم او ݙکھالن، چاہے کوئی روڈ ݙکھال ݙیون۔ جو بھی میں اے روڈ بݨوائی ہے، میں اے کہیں کوں سکول ݙتا ہم، میں اے کہیں کوں اے سولنگ ݙتی ہم۔ کوئی شے کائنی۔ یا کاظمی صاحب، ایہا تاں اساں چیزاں کوں ایہا ہے۔ تے اساں ایہو آکھیسوں، لوکیں کوں اپیل کریسوں جو بیلی او اساݙے اتے ہک لاوارثی تحصیل تاں کائنی، ایندا وارث ہے، اللہ انہیں دی حیاتی بخشے، مخدوم احمد عالم انور دی۔ تے اللہ کرے انہیں دا سایہ ساݙے اتے سلامت رہے۔ تے اللہ سئیں انہیں دا سایہ ساݙے اتے قائم تے دائم رکھے۔ باقی اے چٹی دلال تاں ہوسی، میں آکھاں جو بیلی اگر او بݨ ڳئے، او اوسن کہنا میں چٹی تاں میں مل تھاݨے دا میں قابو کیتی کھڑا رہساں، بس ایہو ہی ہے۔ ٻئی کوئی شے کائنی، اساں اپݨی روزی کوں ودے روندوں جو بیلی ساݙی روزی بݨ ویسے، ٻیا کوئی آ کائنی۔ ٹھیک انکل، بہت شکریہ۔ مہربانی سئیں، مہربانی۔